السلام علیکم۔ میں اپݨے بھراویں دوستیں کوں سلام عرض کرینداں۔ اڄ میں ملتان دے وچ محبوب تابش دی لائبریری وچ موجود ہاں۔ ہزاراں کتاباں ہن، پورا کمرہ بھریا ہویا ہے، رینک بھریا ہویا ہن، تلے کتاباں ہن، اتے کتاباں ہن۔ بڑی خوشی تھئی ہے۔ ساݙے شادن لنڈ دا نینگر ہے، ملتان وچ وسدے، احمد پور شرقیہ شادی کیتی اس۔ ہک ٻالڑی ہے، نرمل زہرا اوندا ناں ہے، اوندا فوٹو اڳوں آ ویسی۔ ساݙا پیارا دوست ہے، سڄݨ ہے، پیپلز پارٹی دا کٹر نظریات رکھݨ والا بندہ ہے۔ اپݨی سوچ رکھدے، اپݨے خیال رکھدے، تخلیق کار ہے۔ ایندا رسالہ وسوں ویڑھے ساری دنیا ڄاݨدی ہے۔ تے اوندے نمبر کئی کڈھ چکے، جیندے وچ نمبر وچوں ہک مشہور اپݨا عزیز سید نمبر ہے، ولا ڈاکٹر اشو لال فقیر نمبر ہے، احمد خان طارق نمبر ہے، اقبال سوکڑی نمبر ہے، عاشق بزدار نمبر ہے۔ ایویں کافی عرصے کنے سہ ماہی پہلے کڈھدا رہ ڳئے۔ بہرحال، ساݙے واسطے فخر ہے۔ تحصیل ڈیرہ غازی خان دے نال انہاں دا تعلق ہے۔ شادن لنڈ دے رہائشی ہن۔ گھمن انہاں دی وستی دا ناں ہے۔ زندے پیر دے درے دے اتے ٻہندن۔ بہرحال انہاں دی مہربانی ہے، اڄ انہاں ساکوں موقع عطا کیتے اور اپݨی لائبریری ݙکھائی نے، مہمان نوازی کیتے نے، لنگر کرویندے پئن، روٹیاں کھویندے پئن۔ اللہ انہاں کوں وسدا رکھے، جیوو پئے، جیوو پئے۔ اللہ ہمیشہ ہمیشہ آباد تے شاد رکھے۔ کتاب دوست بݨو، کتاب نال یاری لاؤ، علم دوست بݨو۔ علم چنڳی شے ہے۔ اللہ سئیں آکھیے عالم تے جاہل کݙیں برابر تھی نی سڳدے۔ لہذا ساکوں علم دوستی دا ثبوت ݙیوݨا چاہیدا ہے۔ ہر بندے کوں گھر دے وچ لائبریری بݨاوݨی چاہیدی ہے۔ کتاباں گھنو، آپ پڑھو، دوستاں کوں پڑھاؤ، فیملی کوں پڑھاؤ۔ خدا حافظ۔